علاقے سارے۔ جی، جی، خیر نال ودے سے۔ تساں آ ڳئے ہو ولاگر ان شاء اللہ۔ جی ہاں، ویلے لوگ چینل دا نام ہے میرے۔ اچھا، ماشاءاللہ، تساں ولاگر ہی وے؟ جی ہاں۔ ویلے لوگ؟ ویلے لوگ۔ تے کم والا کیڑھا ہے اتھاں؟ ہیں؟ سارے تاں ویلے ہن، کم والا کیڑھا ہے؟ میرے نام کے آصف لشاری۔ آصف لشاری ولاگ۔ ان شاء اللہ سبسکرائب مریسو تاں لائک شیئر۔ انشاءاللہ۔ محبتاں تھی ڳیا۔ ٹک ٹاک تے وی، یوٹیوب تے وی۔ اوکے، اوکے بھائی جان، اوکے۔ بھائی جان، اڄ دے دور دے وچ جتھاں ونڄ پیا تیکوں سٹار لبھسی، جیڑھا ہی لبھسی، برج لبھسی۔ اے ہݨ ماشاءاللہ ٻہوں وݙے سٹار ساکوں لبھن، ویلا لوگ۔ اے تساں نامرادو کم والا کیڑھا ہے اتھاں؟ ساکوں بڑی ہک خوشخبری ݙیوݨ والا یار، بچ دے اندر نا، اے ٹیسٹی ہوٹل والے، اے بلے دے ڈیرے والے نے کیا لایا؟ اے چیک کریسو، ورلڈ کپ کیا چیز ہے۔ اے کمنٹ لازماً۔ ہݨ اساں اس ٹائم بچ گلات دے وچ ودے ہیں، ماشاءاللہ 14 اگست دے متعلق آئے تہاکوں اساں ٻاہر the view check کروانے ہیں، مزہ آویسی او کیویں۔ تے انشاءاللہ اساں انڈر پاس کراس کر چکے ہیں، کراس کرݨ دے باوجود اے ساݙے سامݨے آ ڳئے گھوڑا۔ اے تہاکوں چیک کرویندے پئے ہیں، ماشاءاللہ اے چیک کریسو ملتان دے وچ چوک بݨائے انڈر پاس توں پہلے۔ ہݨ اساں اس ٹائم پہنچݨ والے ہیں گیٹ دے قریب۔ اوندا وی ویو تہاکوں چیک کریندے ہیں۔ اے بچ ولا دی پارک ہے، جتھاں ماشاءاللہ جیندے وچ او جیکوں تساں سݙیندے ہو باندر، او باندر وی اندر انہاں رکھے ہوئے ماشاءاللہ ہن ݙو، ہک جیڑھا باندر ہے او ترے لتاں والا ہے، ہک جیڑھا ہے نا او ٹھیک ہے۔ اوں توں بعد اساں پہنچ آئے ہیں بچ ولا دے گیٹ دے اتے، جیڑھا انٹرنس ہے، جتھاں ساݙے کنے I D card وغیرہ چیک کرن۔ اوں توں باوجود تہاکوں ݙساݨ والے ہیں، اے بچ ولا دے گھوڑن چیک کریسو، ہیں ماشاءاللہ، کیونکہ حالی مغرب the time ہݨ تھیندا ودے، تے مغرب دے پاروں انہاں نے حالے تک کوئی سسٹم نہیں بݨایا، لائٹیں شائٹیں حالے تک نہیں چلایا۔ اساں ہݨ جا رہے ہیں گھر، تہانوں انشاءاللہ کنا رستہ ݙتا ڳیا ہے، بڑا وی آئی پی رستہ ہے تے شارٹ کٹ وی بڑا ہے۔ تے ساکوں وی بڑا نزدیک لڳدے۔ انشاءاللہ اساں ایں رستے تے زیادہ تر فوکس کریندے ہیں۔ جݙے ساکوں گھر والے پاسے ونڄݨا ہووے یا ساکوں کوئی رائیڈ ملی ہووے اتھوں دی بچ ولا دی، تے اساں ایں رستے توں جاوݨ آندے ہیں، کیونکہ تہاکوں پتہ ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ بچاں دے دیرے چیک کرو، انہاں رقبے ویچ کے ماشاءاللہ سارے بچاں نے دیرے بݨائن۔ بقایا سوسائٹیاں بݨا ݙتے نے۔ چیک کریسو دیرہ کتنا وݙا اور خوبصورت بݨایا ڳئے۔ ایندے ترائے گیٹ ہن۔ چیک کریسو یار، ماشاءاللہ، اللہ پاک انہاں کوں اتنا ݙتے۔ ہک سوسائٹی بݨائی نے، ٻہوں اچھی، ٻہوں اچھی سوسائٹی بݨی ہے۔ اچھی سوسائٹی توں باوجود انہاں نے اپݨا گھر وی بڑا خوبصورت تیار کیتا۔ چیک کریسو، ٻیا گھر انہاں دا اتھاں بݨدا پئے باغاں دے وچ۔ اساں اس ٹائم آئے ودے ہیں باغاں دے وچ۔ چیک کریسو، ساݙے ارد گرد بڑا موسم بہار ہے تے سورج بھی ماشاءاللہ مغرب the time شدید تھی چکا ہے، اذاناں وی آ ڳئن ماشاءاللہ۔ تے اساں وی اس ٹائم پہنچݨ والے ہیں گھر دے وچ، اپݨے گھر۔ تے اڄ تہاکوں اساں اپݨے علاقے دا وزٹ کروینے ہیں، جتھاں اساں اپݨا نواں گھر رہائش کیتی اساں اپݨی خود۔ تے انشاءاللہ تہاکوں او وی اڄ علاقہ چیک کروینے ہیں کیویں۔ تساں کمنٹ ساکوں لازماً ݙسیسو رائے اچ، ساݙا علاقہ کیویں تہاکوں لڳے، کیونکہ تہاکوں پتہ ہے اڳے میں رہندا ہاں میٹرو دی ایں سائیڈ تے، الٹی سائیڈ تے، ہݨ آ ڳیا سدھی سائیڈ تے۔ اوں توں باوجود امباں the view check کریسو بھائی جان، موسم تاں مغرب دا تھی ڳئے تے ویو چیک کریسو کیویں پیارا پیارا ویو ہے۔ ݙیکھو عوام، جیویں پکھی گھر کوئی شام مغرب دے بعد پکھی اپݨے گھر ول ویندن، اے لوگ وی ایویں سمجھ گھنو پکھی ہن، ہݨ اپݨے گھر توں روانہ تھئے ویندن۔ جیڑھے محنت مزدوری تے آندے کوئی گھر ویندے ویندن۔ اے چیک کرو۔ ٹائم نہیں دیا۔ تے ݙیکھو، ہر چیز نے اللہ پاک نے ہر بندے دا، ہر پکھی پرندے دا اللہ پاک نے ٹائم ٹیبل لازماً بݨائے۔ شکر ہے اوندے تے، الحمدللہ۔ شکر ادا کرݨا چاہیدا انسان کوں۔ اللہ پاک نے ہک رات بݨائی ہے سکون کیتے۔ جا ساݙے پاکستان دے وچ، ساݙے ملک دے وچ رات ݙینہہ ہک ہوندا، ݙینہہ ہوندا، تے اساں سمݨا کتھاں، اساں تاں لڳا رہوݨا ہئی۔ اوں توں باوجود ہݨ۔